سلام كمي تخونو تختاتلتنا از حراخم حرا بوستيو هنلومينا بزحزنايوم زيناتات حرا بوستي كنساقر فلما قنه بقندق ارستا زيناتات كنفلمهم عزازي سراويت تقراي عطوغات تبيف حانت تيجن تتوكسوم كنتفو مينا كبل تزاريبهم نابزاتوا قدقواد كناتو نادما خبل تسميعلهم عب حدا ورحي حاديو كفلاتيو نبلتقنا كننبر كوينا حزب تدالو خبل مراحي فانو عزيزهم أفنجا أديساوا بعطوقات تتحيزهم أستاتي حامسا مخاين كما استقات على دماسة حبيرولهم فانو مرز نقطة تقوتاتيرهم سراوز إثيوبيا بوغانو زوسدو سقومتي كغتصل يللهم عوش تواري $500 مليون كاب قرط ودب كما استركبت غليتهم نايز أولون كاروتي حدش تحابريتاتات حزنا لكم قريبنا لنا بقدامنت أعزازي سراويت التقراي عطوقات تبيف حانت تيتن تتوكسوم كنتفو من هيلوم نابزاتوا قدقواد كنعاتو يناون إلى اللوم حزب تقراي كنبريو ازين قبرو زلنا سلطنا لألاونت نمخبارن استمزابل حزبنا نمملاسن يخبل حدا كوازس سراويت تديف جنرال شريفو والد جورجيس غاليس اللوم اتي أعزازي كاب دحر حزي غيزي بلنان نصلاعي فتيمنا اي نصممن زابي كندا زلو حزبنا ون يأكل نمريتي ملبسوني يزول زلو خبلات تحساسيوهم كمون حزي بيننا يكونان عب عفار زلو عطوقات تبيف نابزاتوا قدقواد آتينا خنطفو مينا ازي آشن كايدو نسوم توم الأختم ون يفلطوا يوم كبير فاكرو لهم نسو وزيخو كاب صلعن لعلي صلعاتو خوينوم زلو توم ناب بلتقنا زخدو تقارو كم زخون بمحبار دحر حزي ولا حانت تيت انت توكيسوم نابزاتوا قدقواد آتينا خنطفو مينا خبل قليصوم كان دعلاما حزيز وسدنا يوسلطنا مرارحة أرمي 33 لعلاونة تقراي نمملاس زعلم 5 خنبريهم عب تقراي دحرو علي بريتوريا بسنك هرف سلطانن هابتن عب منغو مريحنت بوليتيكا تقراي زتفطر مجممع ناب سراويت لحقو حاديوم عب شوام حاديوم عب مقلو خوينوم بهيوت ناب زدلاليلو درجة بصحوم كام زلو زفلاتيوم عب حدا ورحي حاديو كفلتيو نبلتقنا كننبر خوينا حزب تدالو خبل مراحي فانو عزيزهم مراحي حالتات فانو زمن كاسيم عب منغو بلتقنان حالتات فانون زكايت زلو دماوكينات كساب زغصل ورحي حاديو كفلتيو حزب تدالو خبل عزيزلهم تي مراحي حالتات فانو عب زحز اوان عب لعلي دبلوماسياو براخه كما زلو غليصهم كمون سرعات إثيوبيا ابناي موداتا معراف ودقات سلازلهم كلو إثيوبياوي زكالو كبركت زمنه كاسي تصوحلهم أبي أحمد حزب زكايدو زلو تواسو مرصا تعويت أينا بلا كمزمت رديوم خوينا غنا مز سرعات نكايدو زلنا كينات أبزغت الأوارح حاديو كفلت يخبلات أكيوم زمتنا سرعات كننبرك خوينا كي تتراتو رخبل أبز اسمعو مدرد ما تحساسيوم تي أقدمون نيمسالي كايد خمزلو زغلص نحسوت مرصا إثيوبيا أبز بزح كفالات تهاجر بتقالست حيلتات كمز فشلون يحبر أفنجا ديساوا بعطوقات تتحيزهم أسات حامسا مخاين كمزدقات العدمات حابيرهم كابز حلفو خلت معالتات جميرو سراويت ناتنت أورومون حالتات فانون بزكايد وزلو وتادراو سرحيت عبي كللات أمحران أوروميان لعلي حامسا مخاين كمزعانوام بوليتكينيا جوار محمد قالحهم سي بوليتكينيا عملاءات هاجر عانتار منغس إثيوبيا زكايد زلوم حزباو تقامو يبارع كمزلو قليتهم كمونتي هاجراو عنوت هاوش حدت معالتات عزيو بزلعالي قلطافة يوسخ كام زلو تنقوم بتمساسالي زينا حيلتات ناتنت أوروموم نحيلتات منغستي بمسعر عبزوا هورام نكوابي أرسدي كما زحازف ليتوم سراويت ناتنت أورومو عبزحزي برغيدة جفيتموم عبا فنجا كتما ديسابا فين تركب أرسدي مزقعت مكيادو منغستي لعولي سقات حدير وخمزلو تقليتوم بخلو شنخات تهاجر عانتار منغستي زكايت زلوم حزباون عدقاون قالسي بزقلت صافة انتقتلو عجا كل الأوروميا عبيد حالتات ناتنت أورومو كتودق كمتخل بزوحات أقمتهم يقمتلو
ፋኖ መረፃ ነቁጣ ተቆጻጽሮም ሰራዊት ኢትዮጵያ በወገኑ ዝወስዶ ስጉምቲ ክቀጽል የለሎም ሓይልታት ፋኖ ቴድሮስ እዝ ኣብ ክልል አምሓራ ኣብ ዝተፈላለዩ ወረዳታት ጎጃም ከም ሞጣ ግንደወይን ፈለገ ብርሃን ሞልጥረ ማርያም ደብረ ወርቅ ብቸና ወይራ የትመን የድዋሃም ሰከላ አዲስ ቅዳም ሸንዲ ዳንግላ ጃዊ ይስማላ አዴት ወርቅ ሜዳ የወቅላ ቲሊሊ ሮብ ገበያን ጁቤ ካርክን ከቢድ ውግእ እንዳካይዱ ከምዘዋዕለ ተገለጹ ሓይልታት ፋኖ ንከተማ ደብረ ማርቆስ ከበባ ከገብሩን ከለው ኣብ ሰከላ ወረዳ ሰለስተ ድፋዕ ሰራዊት ኢትዮጵያ ተሓሒሶም ከም ዝተቆጻጸርዋ ቃሊሖም በተመሳሳሊ ኣብ ምዕራብ አምሓራ በ102 ኮር ዝፍለጡ ሓይልታት ፋኖ ኣብ ሞጣን ሙገርን ከተማታት ኣብ ዝተኻይደ ከቢድ ኩናት ኣካይዶም መረፃ ነቁጣ ከም ዝበተንዎ በርከት ዝበለ ኣጽዋር ከም ዝማርኹን በርከት ዝበለ ሰራዊት ሙትን ቁስልን ከም ዝገበሩ ኣብሪሆም ከምኡውን ሓይልታት ፋኖ ኣብ እንጀብራ ሰከላም አዲስ ቅዳሜን ትልልን ከቢድ ውግእ ከም ዝወዓለን በልጽግና ምርጫ ከይካይድ ከም ዝተገበረ ብምሕባር ኩለን ከተማታት ዛጊድ ኣብ ከባባን ተኽስነ ከም ዘለዋ ተገሊጾም ኣብ ሰሜን ጎንደር ላዕለዋይ ኣርማጭሆ ወረዳ ዝርከብ ንኡስ ከተማ ሮቢት ብፋኖ ከም ዝተሓዘ ተገሊጾም ዋና ሳጅን ገላጋይ ዝተባሃለ ኣዛዚ ፖሊስ ወረዳን ሓሙሽተ ካልኦት ሰዋትን ከም ዝተቀተሉን ከባሓይልታት ፋኖ ድማ ሓደ ከም ዝተቀተለ ተሓቢሮም ኣብቲ ወረዳ ሓንቲ ናይ መንግስቲ ተሽከርካሪት ተባሪዓም ወስራት ተፈቲሖም ኣጽዋር መንግስቲ ከም ዝተወሰደውን ተሓቢሮም በኻልእ ዜና ድማ ኣብ ሰራዊት ኢትዮጵያ ኣዛዚ ህዳሴ ኮር ጣና ክፍለ ሰራዊት ኮሎኔል ታደሰ በሽርሒ ፖለቲካ ዝተመርሑ ናይ ውክልና ኩናት ዝፍጽሙን ጸረ ሰላምን ጸረ ህዝብን ሓይልታት ዕላምኦም ብሓይሊ ብረት ክዕውቱ ክሳብ ዝፈተኑ ሰራዊትና ድማ ናይ መቕጻዕን ምቁጽጻርን ስራሕቲ ካብ ቅድሚ ሕዚ በዝበለጸ ክቅጽል ኢሎም ንሱ ወሲኹ ድማ ነቲ ጽንፈኛ ዝበሎ ፋኖ በግልጽ ምስ ኦነግ ሸኔ ሓቢሩ ሓረስቶት ከይሓርሱ ከልኺሉ አጀንዳ ለአኽቲ ተቀቢሉ ይሰርሕሎ ከበለ ኸሲሱ ኣብ ውሽጢ ኣዋርሕ 500 ሚልዮን ዶላር ካብ ቀረጽ ወደብ ከም ዝተረኸበ ተገሊጾም ኢራን ኣብ ውሽጢ ሓደ ሰሙን ጥራሕ ካብ ክፍሊት መተሓላለፊ ወሽመጥ ሆርሙዝ ልዕሊ 500 ሚልዮን ዶላር ከም ዝረኸበት ተፈሊጦም ኣብ ዝሓለፈ ሰሙን ጥራይ ማዕኸናት ዜና ኢራን ካብ ወሽመጥ ሆርሙዝ ልዕሊ 500 ሚልዮን ዶላር ናይ መተሓላለፊ ክፍሊት ከም ዝረኸበት ጸብጺበን ነይረን እቲ ጸብጻብ ኣብ ዝሕዝ ዘሎ ዞባ ወጥሪ ስትራቴጂካዊ መስመር ባሕሪ ክሳብ ክንደይ ቁጠባዊ ረብሓ ከም ዘለዎ ዘርኢ ተባሂሎም እቲ ዝተጠቐሰ መጠን ገንዘብ ባም ብገለልተኛ ኣካል እኳ እንተዘይተረጋገጸ መራኸቢ ጽዕነት ብወሽመጥ ሆርሙዝ ክሓልፋ ይኸፍላ ከም ዘለዋ ዘርኢ መርትዖታት ኣቓልቦ ዓለም ዕዳጋታትን ኩባንያታት መራኸብን ዝሕብሎም ወሽመጥ ሆርሙዝ ዝዓበየ ብጽሒት ዓለማዊ ጽዕነትን ነዳድን ጋዝን ስለዝሕዝ ክሳብ ሕዚ ከም መሪሕን ኣገዳሲ መስመር ንግድን ዓለም ይቆጻጸር ብመሰረት ተንተንቲ ዞባ ዝኾነ ይኹን ቀጻሊ ስርዓት ታሪፍ ባሕሪ ወይ ድማ ጽኑዕ ቁጽጽር ኣብ ልዕሊ ትራንዚት ወጻእታት መርከብ ወጻእታት መድሕንን ቀረበ ጽዓትን ኣብ መላእ ዓለም ክዘረግ ይኽእል ይብሎም እዚ ድማ ኣብ ዓለማዊ ዋጋታት ንብረት ዋጋ ነዳዲ ሓፍሻዊ ቁጠባዊ ምርጋዕ ቀጥታዊ ጽልዋ ከም ዝሕድር ተገሊጾም ዝኸበርኩም ተኸታተልቲ ሕርያ ፖስት ሎሚ ዝተዳለዉ ሓደሽቲ ሓበሬታታት ነዞም ዝተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም። ነቲ ሰናይ ምክትታልኩም ድማ ኣዝና ኢና ነመስግን። ሰላም